يهبشوا الحقائق. الناس ما دايرين يهبشوا الحقائق، والجنوبيين عايزين يلز الكلام ده لدينكا بار غزال اللي هو ناس ورق. لا، الكلام ده ما كان كده، الكلام ده ما كده. ما ممكن اللي يعني الأسس القبلية، صاحب القبلية الأسس حاجة اسمه قبلية، الليلة هو بقى rebel، هو بقى ضد والله العظيم يا جنوب السودان ده سياسات بتاعه والله العظيم بيضحك، و sometime بخلي زول ذاته. انت لو ما قعدت كده بعيد من ال social media في خلال يومين ثلاثة انت ممكن راسك بفك. الناس اللي اسسوا القبلية، المجموعات بتاعت الدينكا ديل اللي اسسوا القبلية انه هم يكونوا انتهازين، انه هم يستولوا على دولة جنوب السودان والحاجات دي كلها من ما بدأت في 56 دي دينكا بور، هم اللي اسسوا باقي الدينكات ديل كله يكونوا جزء لا جزء منه. الليلة دينكا بور قاعد يمثل كهو ضد النظام. دي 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 كلام ده بش ما بدخل في الراس يا زول. هوي انا ما بحمل سلفكير المشكلة القبلية والحاجات اللي كلها حصل دولة جنوب السودان، لا، انا بحمل الناس اللي اسسوا القبلية دي مشكلتي معهم. الناس دي لو ما دفعوا الثمن في دولة جنوب السودان ما هيكون الجنوب ده ما هتستقر، والجنوب ده ممكن هتشتت وهتفرتك عديل كده. عشان الناس ما بقى تقول يا اخي والله يا اخي في سنة الدينكات هنا قالوا بقى متمردين، متمردين بتاعت سنة كم؟ بعد كم سنة اخذهم كم زمن عشان هم يتمردوا يكونوا ضد ضد النظام بتاع سلفكير ده، اللي هم بقى ضد النظام بتاع سلفكير. حال الجنوبيين سالوا انفسهم سؤالات ده. انت عللة تجيب لك الكتلة الكتلة انه يعني هو جزء لا جزء من، يعني هو ضد النظام وهو زول منظم. في حاجات كده ال opposition ده اللي قاعدين يرتكبوا، انا بجد كده انا كبشير كزول يعني زول activist في ال social media وزول ما منظم، واقسم بالله العظيم حاجاتكم ده لو مثلا عطوا الطريق ده، الطريق ده هوروكم وهودركم ذات، والطريق ده اللي وداكم هسه لل negotiation بتاعت انه يا اخي خلينا نعمل كم قال قال شنو اسمه شنو بروتندنكا كم كم اسمه شنو كلام بتاع قال slow down ده كم كم عايز الحالة يا ايمانويل كم كوتش اسمه شنو كم كم كوتش ولا كم كوتش يا فندم عملوا فيكم كم كوتش ده عملوا فيكم كم كوتش. اخي انا ما لقيت لهم متمردين جحل وبولا ده والسجمانين الا في جنوب السودان. العضل امبارح بركب امك بركب ابوك شال حقك وشتتك من داخل اراضيك. الليلة انت تقبل يكون جزء لا جزء منك؟ ما انت زول فضفض ساكت يا زول، ما عندك ايه مشروع سياسي ولا عندك ولا عندك يعني يا لا لازم انا ما اعرف نقول زواهي ذاته قالوا التعبير ذاته. ما في دنكاوي يمثل قال هو rebel يا زول هوي، ما في جنقاوي يمثل قال هو rebel ولا هو ضد سلفكير. ده دنكاوي جبان ما داير يكون مسؤول، هو داير هو انسان جبان وما داير يكون مسؤول لانه هو عارف سياسات بتاعه ده بركب في منو السياسات بتاعهم ده الراكب لقبائل معينة. وانا بقول لكم قبيلة نوير ده سياسة دينكا قاعد يبلهم كده day and night. سياسة الدينكا بل النوير كده day and night لانه هم سجمانين وبيشوف انه السياسات يعني قلنا كلام ده، قلنا انت نويراوي انت ما قوي سياسيا، السياسة ده ما بتاعك انت، طول ما يكون سياسة ده بتاعك انت انت بتركب فيه وبركبوك تونسية. عشان كده الليلة اي حاجة عمل اي حاجة عمل ليه؟ سياسة الجن سياسة بركب الا في نوير، بس ما بركب في اي زول، بركب الا في نوير، ما بركب في اي زول، بركب الا في نوير. انا بقول لكم الكلام عشان كده. شفت كيف الدينكا لما دقيت راسك بالطلقه ما بيحترمك. الدينكا لما 300 امي ما بديك احترام ولا بيحترمك. فدي الان الدينكا ما بلو ما بلوم، ما في اي بل كده وصل للدينكا. كافي ورب، كافي برغزال، كافي بور، كافي توج مياردي، كافي درومبيك، كان في عويل، كان في اماكن دل، ما في ما في ما في ما في. عشان كده دينكاوي راسه قوي، هو شايف نفسه هو ابا، هو ابوك، هو شايف نفسه هو الله بالنسبة لك، هو شايف نفسه هو الرسول بالنسبة لك، هو شايف نفسه هو، انت ما بتقدر له لانك انت بليد. انت عندك قوة لكن ما قادر تستخدم القوة بتاعك. انت عاوز تستخدم السياسة في حالات عندك قوة. القوة اللي انت عندك ده دي قوة ربنا ادوك له، انت تبيقى تنجبوه في كل حروبات. كويس؟ انت خليت القوة ده، انت قلت يا تسيس القضية. كون انك انت بتسيس القضية انت الدايح، لانه قضيتك انت الكسران. ما في اي زول كسران، الجنقاوي ما كسران، اللي انت منه جنبك ده هو ما كسران. وإن هو ذاته حيفجقك زيادة، ما فجقك في عينته، وفجقك في الحركة الشعبية، وفجقك في جنوب السودان ساعة ما طلع، وفجقك في في في, في السلطة مده 21 سنة وماشي ل 22 سنة. شوف الانسان الجنقاوي ده فجق الناس دول، ها؟ المجموعات الكبيرة في عينته اللي استغلوا اللي استغل اللي استغل المجموعات دي منو؟ ما جون قرن فرتك القاعدات بتاعهم وقام شال الجيش وساقهم، طلع دينهم وودى لك الوليميول ده في لعله. كويس؟ ده الجنقاوي يا زول، هو راس مخ. دخلوا في الحركة بتاعت عين ده، هم مش قالوا الكلام ده برا، هم كانوا تنفار، 5 تنفار بس، هم كانوا 5 تنفار دخلوا في وسط وسود 300,000 نفر، 5 تنفار دخل كده فجر النوير كله تشك. دي نوير ما حسبوه لانه هو انسان تعبان سياسيا، جاء في الحركة الشعبية الخايت على طرف وشاط لك ذاته ود ذاته الام الجيرل بتاعت الخايت ذاته ودوا له الله ذاته، استولى على حركة دي ما حسن به. جاء هنا للحركة الشعبية المجموعات دي اللي هنالك على من لهم كنترول جنجاي واحد ده بس وسط وصول ده كله يقول لك لفوا يمين لفوا يمين لفوا شمال لسه ما جد. دي الحاجات دي هم ما حاسين بهم، ما قاعد يحرقوا، ما قاعد بنحاول نرجلك، بنحاول نرجلك على الاحساس ده تحسبوه، تشوف النقطة اللي انت ضعيف فوقه ده شنو، النقطة اللي انت ضعيف فوقه 1 2 3، عشان انت تقدر تطلع نفسك من الضعف اللي انت فوقه، انت قدرت تعمل 1 2 3، وعشان تقدر تعمل 1 2 3 ده دير قرار من نفسك انت من جواك انت. لكن انت ما قدرت تكون سريع ما باقي الناس، وما قدرت تكون سريع ما باقي الجنوبيين. انت لما تكون سريع ما باقي الجنوبيين انت بتكون عندك فرصة بتاعت انه الناس بيفهمك انت قصدك شنو. لكن انت عايز تكون بنفسك، وانت انسان يعني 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 بحب لنفسك، وانت بتكب اي حاجة على نفسك، انت ما عايزين نخش في جواك عشان نشوف في جوا قلبك ده شنو. طيب انت هتمشي لقدام كيف؟ ما هتقدر تمشي لقدام. قال لك في مثل في امريكا هنا، قال لك the first mistake is on you, the second mistake and there is a mistake كده، في مثل كده they given to the people. يعني انت لما تغلط الغلطة الواحد ما فيها مشكلة، الغلط نمره 2 ما فيها مشكلة، لكن نمره 3 ده انت يبقى انت انسان شنو؟ عندك مشكلة. ودي حاجة المتحربين بتاعت نوير ما عارفين الكلام ده، هم يفرطوا دم انفسهم مع ناس تانيين العايزين يقربوها مرة واحد مع الجماعة دي. كويس؟ لكن في حاجة بقول لهم انه طبعا عادات وتقاليد انت لازم تكون ماشي ورا شنو؟ ورا ود امك ولا ود اختك ولا ود ابوك. وده هم ده المشكلة اللي حصلت في جنوب السودان. يعني الوايا ده بقى ما فيش، الوايا ده بقى ما فيش. لو الوايا ده في موجود الناس كانوا المفروض يحسوا بالكلام ده، الناس تجي بالحاجة، الناس تجي بالفكرة. هوي انتوا شايفين الحاصل شنو؟ اي زول كونسين نوير انت شايف الحاجات الماشية ده ما فيها حل. دم نفسك مع الناس اللي دارين ولا يحرقوا جوبا ده completely، بيت دينكا الجوا هناك كله يودوم لله. دم نفسك معهم، انت بتلقى حق بتاعك. وده الخطوات اللي احنا ماشيين فيها يعني. ان شاء الله باذن الله جوبا ده هيكون رماطه، هيكون رماطه، واي زول يعرف نفسه كويس. القوات المشتركة ما عنده اي حذر، القوات المشتركة ما تعبين لريك مشار ذات، لكن بس السفارة ده الناس منتظرينه، بس بيد ده منتظرينه، منتظرين كلمة بيد ده. بعد كده نشوف احنا معاكم جوبا ده بكون كيف يا دينكا. احنا عارفين انتوا غلبتوا للجماعة دي، لانه في جزء منهم ناس الاكل، وفي جزء منهم ذاته يعني بس بحاربوا من اجل انه حارب للدفاع لاخوه، والدفاع لاخت، الدفاع لابوه كده. لا، لكن احنا بنحارب حروبات الجد. واسمه الكلام ده اي جنقاوي جالك في وقت الان قال داير يدوم نفسه معك، قال لك عارف انت في ال danger ذاته، انت you on the tough position، انت ذاتك في ال dangerous. انا قلت الكلام ده قبل الشهور اللي فات، قلت يا اخي ما في ما تقبل اي جنقاوي يكون معك يا الجنوبين. هسه انا بنسمع قال يا اخي والله في قوات المشتركة بتاع الدينكا بقى مع الجنوبين، بقى مع منو وبقى مع منو. انت يا زول، انت دايع ساكت، انت زول دايع ساكت، دايع انت، ولا حتوصل للحاجة ده توصل له، لان اسرارك مكشوفة، سيرك مكشوفة، اي move اللي انت بتعمله مكشوفة. ودينكا ما داير يموت في جنوب السودان، لانه هو داير يكون من اول population في دولة جنوب السودان، الاكبر مجموعات في دولة جنوب السودان. عشان كده الجنقاوي ما داير يموت، وسياساته ده اكل جنبه مع نوير، وفعلا مطلع 200 ابو النوير، وهيكمل نوير في جنوب السودان سياسات الجن. واحنا قاعدين اشهدوا في الكلام ده، وانا داير ناس بيشهدوا يشهدوني في الكلام ده. الشغل ده جاي، انتوا هتشوفوا لو القوات المشتركة ما دقوا طلق جوا جوبا، الكلام ده نوير هيكون من اصغر قبيلة في دولة جنوب السودان، لان النوير بيهموا رياض مشار. قد رياض مشار ده الرسول بتاع نوير يا مان. يا رياض مشار، واه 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 واه، رياض يا رياض يا رياض رياض رياض. دينكا بقوم كده من وراك يمشي يقتل في نساوين، يقتل في عيال، يرحلوا ناس لربنا، وانت هنا قاعد ها الرياض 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 قاعد هنا يا زول. بين ابو زومبا ده عمره دقه ماشي للدق، ماشي يدق 80 سنة، وانت لسه رياض رياض، وانت 15 سنة. ولا انا لما نشوف، انا لما نشوف يا اخي the young Nuer the way they behave on social media, I was like, man, this is just waste of time, man. معلش يا جماعة، انا ما قاعد استحقر بكم انتوا كانوير، لكن ده الواقع بقول كده. الواقع انه دق الطلقة يا جوبا، ما دقت طلقه يا جوبا انت ما عندك case، و case ك انت حتكون اصغر قبيلة في دولة جنوب السودان، ما اكتر من كده يعني. كويس؟ ليه؟ لانه انت سياسيا انت ما قوي، سياسيا انت ضعيف، وما عندك اسرار. اسرارك كله شنو؟ اي زول عارفه. كويس؟ شوف ده اذكركم حاجة في الحركات جبهة خلاص ده، طبعا انا ما اعرف هو حركة عسكرية ولا حركة سياسية. الناس اللي كانوا لهم طبعا بيقولوا هم يعني حركة لجنوب السودان و و و وحاجات دي. بس لما الجنوبيين دول كلهم معاهم وكده. كويس؟ الجنوبيين اللي في المكاتب والجنوبيين السياسيين، كويس، دي القبائل المخلطة ده. كويس؟ تلقى جنقاوي هناك، تلقى نوراوي هناك، تلقى منو منو هناك، شلوك هناك وكده. كويس؟ يلا الحاجة الغريب في أرض الواقع، في أرض الواقع في الغابة ده كله يستوين. كويس؟ الحركة ما قاعدة تمشي لقدام. ليه؟ لأن المكتب هنا، الأسرار بتاعت المكتب هنا، كويس، في يعني في يدنا الناس دل. عشان كده حركة جبهة خلاص احنا قلنا يا جماعة الكشك ساكت، انت ما قاعدين تقبضوا لي شنو؟ What is going on؟ تراكون هناك في اسرار بتاعت انه ناس الدنكا اللي معاكم هناك دول هم يا هو الفتانين دول بيشيلوا المعلومه ورجعوه في community بتاعهم بتاع الدنكا. هو يا جماعه، هو نازل دايرين نعمل واحد اثنين ثلاثه. يلا جنقاوي بيكون قاعد معاك، بقول زول ده داير يحارب ولا بيحارب ولا حاجه. يا زول، ما في دينكا بيحارب دينكا. خليني اذكركم حاجه ثانيه برضه عن بول مالون. بول مالون قال داير يحارب سالفكير. كويس، قالوا له يا اخي امشي امشي ابدا حارب سالفكير من تجاه بتاع برغزال. بول مالون عمل شنو؟ مش نكه قال ايه نمشي برغزال، ما انا ماشي نقتل مونجان. I'm going to kill the Dinka then. I'm not going nowhere then. I will stay in Nairobi. هو كان فرحان شديد انه كويس هو داير يحارب من شنو؟ من تجاه اكواتوريا، يعني من كينيا يخش نمولة، يغتصب لوتوكو، يغتصب ديدينجا، يغتصب بويا، يغتصب مادي، يدمر قبائل هناك. يلا يخش جنوب، يخش جوبا، ما فيها مشكلة، لأنه ده الإكواتوريين يعني متوالفين للعبودية والقتل وإهانات والحاجات دي. شفت كيف؟ لكن من ما قالوا له يا أخي أنت قدام شبدة من بار غزال، ما قال يا زول أي من يا زول قال ابرك ابرك اقعد هنا. This is what is going on. Riek Paul Malong end up in Kenya until today. But people don't understand the brain of Dinka, how the brain of Dinka, how the brain of Dinka is working. شفت كيف؟ نفس الشيء للمجموعات الحسة، those group of people اللي قالوا يا أخي هم دي سالفكير، ده كله المشوا بالايو، مشوا مع منو، وجزء قالوا هم القوات المشتركة، هم الدينكا ذاته، ماشي دارين حربوا سالفكير ذاته. انت ده كان انت ما انسان مكفل. If you are not انسان مكفل، if you انت انسان ما stupid. التواريخ الحسنة انا جربته لكم ده كويس، بوري شنو كويس. قلت الحاصل شنو في جبهة خلاص، وقلت الحاصل شنو في كواد بتاع بول مالون. كويس، ساعة هو قالوا ده ضرب ده حارب من تجاه اكواتوريا، ساعة قالوا لمس بارغزال وهو ابى ليه؟ يلا انت هنا you create the movement, you wanna take Juba, and then there is some group of Dinka, they come and they join hand with you. Do you think they join hand with you that they, to save you or to fight with you? Those are the people who've been killing you and making you become is very stupid, and you believe on them that they, those people, they هم قاعدين they wanna fight Salva Kiir. No, they are there to watch you, to see you what you are doing, because you are useless. You are not smart politically. سياسيا you should not accept them. If you are زول إنت لو فعلا you are really politician or you are really warriors, you cannot accept the Dinka with you in this time, because all these years, where is those Dinka? Why they don't join hand with you? Why? كلمة why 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 ده it has a lot of meaningful. Okay, when we say why، لأنه اللي انت عملته بسيط في جنجولي ده خلى دينكا رفعوا كانت صناديق بتاعهم، كل دينكا شالوا قماشات بتاعهم، خلى دينكا شال سراير بتاعهم في رؤوسهم جارين ليوغندا، خلى جنرالات في جوبا قالوا كاكي بتاعهم برا، جروا دبابير بتاعهم برا، ركبوا طيارات جروا في يوغندا، جروا في كينيا. ده why. عشان كده دينكا they just get the sit back and they think, you know what، والله لازم I think we need to join hand with them, like what the John Garang has done in 1970 whatever in Anya 2. Just few of us and we destroy their movements. And that's what the few of us now, they are with the Nuer and they will destroy Nuer, because Nuer are the wicked people politically. Those are the people, they don't have no يعني memory بتاعت حاجات they cannot go back to their own memories. So this is what is the problem is. How in the this last time the Dinka wanna join hand with you? Do you think they join hand with you because they are sick of Salva Kiir? Do you think they join hand with you because they are part of system? No, they are a part of the system for years and years. They've been with Salva Kiir since 2005, since 2013. They never leave Salva Kiir. You don't questioning yourself why now or what are they planning? Okay, you know that first of all, you are not strong politically. You know that you are a Nuer man. You know that you are not a politician. You know that you are a weak human being in politics. You know that. So you cannot try to think that جنوبيين they don't know that you are a weak politically. انت ما سياسي، انت تعبان، انت ما زول سياسي. If you زول سياسي، انت لو بتفهم على السياسة، انت قاعد ارجع ورا لتاريخك. Go back to your history. How did the Dinka defeat you in Anya 2? How does the Dinka defeat you in حركة شعبية? How does the Dinka defeat you in 2006? Because you are the majority in the government of Dinka and in the government of South Sudan. Before the government changed to the Dinka government, you are the majority. How did you get defeated? Politically, right? So now you are a politician, or you if you have a memory. So why you don't question yourself? Those Dinka, they join hand with you for what reason? Why now? Like I say, why? Always. Why ده عنده a lot of meanings. Why ده بالنسبة لي is very important. Why ده بالنسبة لي أنا بسأل به ده بالنسبة لي يعني أنا شايف it's very important. Why كلمة why؟ Huh? Why right now? And you accept it. You say yes. والله هم ذاتي بدل فكر والله دينكا ذاتهم خلاص دينكا they are tired ذاتي. Right? Yeah, I tell you are so stupid, man. Your mind is too little, man. You know, the enemy always is enemy. Enemy never be friend. Enemy always is the enemy. When we took Jalaba as our enemy, we take them serious to the end. We never negotiate with the Jalaba since 1955 or 1947. We take the Jalaba serious. Why? Because this is called enemy. But you look at the Dinka are not enemy and compare the abusing of the Jalaba and compare the abusing of the Dinka. Which one is worse? Does the Jalaba abuse us جنوبيين into the level higher than the Dinka abusing us جنوبيين in South Sudan? Compare it to me. Do you know why? Because the Jalaba, they have something called محمد رسول الله. لا إله إلا الله. محمد يا رسول الله. The جنوبيين, Equatorians, and the rest of the tribe, non-Dinka, they know that there is something called Jesus Christ. So the Jalaba, they have their own God. The جنوبيين, non-Dinka, has their own religion. Okay? So those religions, it has the commandments there. Those commandments there cannot allow you to be a devil, cannot allow you to be a bad person. Why? Because there is a 10 commandments in the Islamic and there is a 10 commandments in the Christian. ما تكتلوا, ما تسرقوا, ما تغتصب, ما تنغنغ, ما تنغنغ. But the Dinka has no any this. Dinka is not Christian, is not Muslim. Dinka, his religion is the cattle. هو بيعبد البقر. هو الله الله بتاعه بقرة. أكبر حراميات في التاريخ. سرقوا بقر بتاع باري، سرقوا بقر بتاع لوتوكو، سرقوا بقر بتاع قبائل جنوب السودان. قال هم ناس تاع بقر. دينكا كان قاعدين ينقلوا بلواري بتاع كواجات، كان ما في بقر هناك. فالدينكا رحلوا من رحلوا في بار في أعالي النيل، كان ما رحلوا ببقر. ساعة كان رحلهم في بر غزال ما رحلهم ببقر. ساعة كان رحلهم لحد في بور ما كان رحلهم ببقر، جابهم بلواري وكبهم في مناطق. معناها دينكا حرامي، أكبر حرامي. تاريخيا دينكا ما جاب اي حاجه في راسه، جاب بس بعريان بتوع كمهم في جوا تريلا جيبهم في بارغزال وعلى النيل وبور. بور ده منطقه بتاعت مويه بتاعت Equatorians، بودوا بقار بتاعهم هناك، يقعدوا هناك، ياكلوا هناك، يشربوا مويه هناك، يعيشوا هناك. كويس. ساعة كبهم هناك استغلوا البقار بتاعت باريا ومنداري and the rest of those called Bari cattle. So you talk on جنوبيين, there's a lot of stories. You guys are so so behind it, and أنا بتمنى إنه you guys need to wake up and do the right thing. The enemy who coming on the last time to join you, this is not called friend. This is the enemy. Instead of you killing him, or instead of you put him in the prison, you make him join hand with you. That's what I keep saying. The Nuer are the useless people ever in this earth. I don't mean the whole Nuer, but I mean those Nuer calling themselves the politicians, calling to themselves they are warriors. Those are the useless people ever. I was questioning them. I say, how can you, you know, capture the enemy and you say the enemy is good, it's not bad, and the enemy is on the safe side. And then the following day, the same those enemy, their groups went to their own area, kill women, kill kids, kill grandkids, double hoyal. Just imagine. I know what I'm talking about it here. Am I insulting? I'm not insulting. I'm just giving some, you know, some small education to the of the weakness of those groups who don't want to tell us who are they exactly. Okay, Ayo is the Dinka government. Ayo are not opposition like to fight a Dinka, because the people who killing Junubin are not a government, are the Dinka. When I want to differentiate the government and the Dinka, this is what I want to tell you. Okay? When we say Dinka, because those militaries are all Dinka. They speak the same language, Tokmonjang. Okay? So, Hal, the whole 64 tribe, are they speak Dinka? So you better be lying to yourself if you say the 64 tribe, they speak Dinka. Okay? The people who killing us, who abusing us, who raping us, who chasing us, who continue to abuse us in South Sudan is Dinka. But you Nuer here from the IO, you say no, it's the government. You see what's the confusion here? And this is what is my disagreement with those useless politicians of Nuer who supporting SPLM-IO. You know, those are the most complicated people and confusing people, but جنوبيين, they don't see that. That these people are the confusing people. They don't even know what are they want. Okay? But politically, what they want is Dr. Riek Machar to be president. That's all. And then there is a group there, more than 15. They all has in the all has the militias are fighting that this Riek Machar cannot be a president. And that group are Nuer. You see. So what I'm trying to say it here, all these confusions going on come from the SPLM-IO of Dr. Riak Machar are the government of Dinka in South Sudan. That group who remain outside, you see, that group cannot do nothing, cannot move anywhere. That group, it will be remaining confused groups of SPLM-IO who was outside. But let me just give you a little bit of tip how to move on. This group called Mushtaraka, if 20 of them دخلوا جوا جوبا ده برجلوا يونمس امين اسمه شنو ده محل بتاع الجيش بتاعهم ده بيلفم بتاعهم ده ودمر مطار وهنا ده ايو of Wildel, there has no any choice. Okay? There has no any choice. They're gonna run. And those the one who confused remaining outside. Okay? You guys, you know, you guys already know what are they fighting for. All they want, their father God, Lord Mundeng, Dr. Riek Machar to be president. And that's how they're gonna come and they're gonna fight. They want their father, Dr. Riek Machar, to be president. That's all is what the game يا جماعة الحاصل في جنوب السودان. ده كله حاجات الماشي في دولة جنوب السودان. Ayo is not fighting a real fight. Ayo is fighting for his own pocket, stomach. Ayo قاعد يحارب لبطنه عشان ياكل. People don't understand this. That's what I say. قوات المشتركة. This is your time to take advantage. To take advantage on this. This is your time. You have to push. حكومة ده القاعد جوا جوبا ده within 24 hours. It's very easy to be dominated by the قوات المشتركة الموجودين في ground الآن. I'm telling you. Dinka are running يا جماعة. Dinka جارين. Dinka they're escaping جنوب السودان day after day. كل يوم دينكا كرحلوا. Dinka they are in run. They don't want to get killed. When we say the Dinka are coward, people they say no, whoa, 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 whoa. And I see there's some Nuer man called Emmanuel, what is his name? Whatever, Emmanuel Gel. He said Dinka are رجال. يا أخي دينكا لو رجال رجال بالنسبة لك أنت. ده نوراوي كده راسه فكي. أنا ما أعرف دينكا ناكو في Blue House هناك ولا عملوا له شنو. قال دينكا رجال. يا أخي أنت الراجل ده بيجري ليه؟ راجل ما بيجري، راجل بقعد. راجل ما بيجيب راجل تاني عشان يساعده في العمل. راجل ما بي ما ما بده قروش لراجل تاني يحرسه. كويس؟ But all this Dinka has done. Now Uganda is not longer in South Sudan. My message to you, قوات المشتركة نمولة ده شدوا باب بتاعه دينكا تابورا اللي عندنا في جوا نمولة ده يكبوهم كله في خزان ده قال مويه يشيلون بمويه لحد في مصر. ها كويس؟ هل عندنا في جوا جوبا ده قوات المشتركة في تجاه يي ومحلات ديل قوم تاكم تاكل جوا جوبا. You know, Dinka cannot fight. They know what they has done to the people. If they are generals, they're pulling their own ركبة بيجروا برا ناس ماشيين سفريات لأوغندا. What is that telling you? Now they want to manipulate you now by this guy called what is name اسمه منو زول ده بنجامين ولا منو ماريال ولا ماريال ده قال يا اخي قبضوا بكم الف ماشي ل ماشي يسافر يا اخي 600، 600 ده شنو يعني؟ ولا 100,000 ده شنو يعني؟ What it is 1 600,000 ولا what it is 100,000؟ قال لنا عملوا، قال wow، والله ماشي بقول مسكناه يا زول. انكم يا دينكا انتوا تموتوا زي الجنوبيين اللي انتوا قتلتوهم ديل. كإنت جيش، كإنت مواطن، كإنت مرأة، كإنت جنى بتاع دينكا، لازم تموت زي باقي الجنوبيين ديل. ما في كلام حاجة. قال هزار، قال بنكلكم يا زول. ما بنكلكم يا زول. احنا قاعدين هنا ده، اقسم بالله العظيم، اقسم بالله العظيم، انتوا دينكا ديل you guys will pay the price في جنوب السودان ده. والله لو جريتوا، حتى لو بقيتوا قاعد جريتوا في هذا المكان، you guys will pay the price. احنا ديل بنجيبوكم بانترابول، بنجيبوكم بال handcuff كده في يدينكم. كإنت مواطن، انت جنى، انت مرة، بنجيبوك بنوريك الشغل اللي انت ما بتعرف. ما في حاجة اسمه هزار يا زول. يا جنوب السودان ده يفرتك تماما. الجنة دافع للدنكا، جنوب السودان ده بنفرتكم مرة واحدة، يكون ثلاثه، يكون اربع دول ذاته في جنوب السودان، عشان انا اوريكم انتوا معبدين التانيين الجارين ورا الدنكا اللي بيهمكم دينكا ديل. اسمعوا الكلام ده كويس، اسمعوا الكلام ده كويس، اسمعوا الكلام ده كويس. دافوا للدنكا، لكن احنا ديل ما بندافع للدنكا، ما بندافع للدنكا. اسمعوا الكلام ده كويس. انتوا متعودين تتقاتلوا في بعضكم يعني زي الحيوانات، عيالكم ما بهمكم، لكن احنا عيالنا بهمنا. الدينكا عملوا في عيالنا، عملوا لأمهاتنا وعملوا لإخواتنا. احنا ما بننسى الكلام ده خالص. The revenge لازم must take place في الدينكا. انا لما نقول دينكا، I don't give a shit، كان ده حكومة، كان ده مواطن، كان ده جنى، دينكا must pay the price in South Sudan. ناس لازم يفهموا انه مشكلة الجنوب ده مشكلة قبلية يا زول. قبلية لازم تنتهي. قبلية ما بينتهي. قال انه في سلام وفي peace وفيها، لا، ما في حاجة زي ده. قبلية لازم تنتهي بالقبلية. قتلتنا لازم نقتلها. قانون بتاع موسى يكون في دولة جنوب السودان، العين بالعين والسن بالسن. ده القانون الماشي في جنوب السودان. انت داير ولا انت ما داير، ده القانون ماشي في جنوب السودان. اسمعوا الكلام ده كويس. امسك ورا نوير، بس اجري ورا نوير. نوير ده ما جنوبين برا في جنوب السودان تمشي ورانا. احنا دل والله احنا وراكم لا يوم الدين، لا يوم الدين يا زول. والله العظيم لو ما رجعناكم في دائرة جغرافية بتاعتكم انتوا دينكا ديل بالذات، ما ابقى انا بشير بشير عايش في الدنيا. وانا ذاته لو بيجيب معاش في الدنيا، انا بتاكد انه في بعض من الايكواتوريين يعملوا نفس الكذلك. حاجة اسمه الدينكا ده يرجع للدائره الجغرافية اللي هو جاي منه. كان بريطانيين كان لقطوكم من وين وجابوكم في جنوب السودان، احنا بنرجوكم محل البريطانيين شالوكم، شالوكم بوده وبنرجوكم فوق. You know? So دي هم الرسائل يا جماعة اللي انا جيبوه. طبعا الدنيا صباح والليل يوم السبت. شنو يا اخي مانويل، كيف الصحة يا زول؟ ان شاء الله انت كويس. You know? فدي رسالة بسيطة يا جماعة. الدنيا طبعا صباح، بتيجي أقصقص مع المشاهدين والناس اللي بيهمهم قضية بتاع البلد. مشكلتنا في جنوب السودان، Dinka are the problem in South Sudan. Nobody has the problem with nobody in South Sudan. Only Dinka are the problem in South Sudan. Take it or leave it, that's not my business. Take it or leave it, that's your concern. But my message is to tell جنوبيين, you cannot politicize the problem of South Sudan. Whether you try hard as like what, you're still not going to politicize the problem of South Sudan. Because we are here to tell the world the problem of South Sudan. Dinka are the problem of South Sudan. Dinka are the causing of the problem in South Sudan. Dinka are the terrorist organization in South Sudan. Dinka are the new colonial tribe in South Sudan, to colonize the whole tribe, to be a slave for them, to bow for them. If people don't know that, why the Dinka wrote the book of South Sudan? Are the Dinka South Sudanese? From when the Dinka have become South Sudanese? When they brought Dinka in South Sudan, are we not in South Sudan? Where they brought Dinka from? And who give them that right? To write the book even. To write the history of South Sudan. Who the fuck is those idiot Dinka? To wrote our history of South Sudan. Those are the colonial masters. Their project is to destroy جنوبيين, is to colonize us. And you here being useless and stupid and telling us this is the problem of South Sudan is the political problems. It will never be political problems until راجل أمك دينكاوي يموت, until your cousin دينكا يموت. يعني to دينكا ونوير to cousin لحد cousin بتاعكم ده يموتوا زي كلاب. قال تدافع لهم، ما في، انت تدافع للدينكاوي، انت نوراء بتمشي ورا الدينكاوي ذات. ده في قانون بتاعي، انت نوراء تدافع للدينكاوي بنركبك بيه الدينكاوي ده ذاته. الكلام ده جاي وقريب هيجي. يا جنوب ده يكون ما في حاجه اسمه جنوب السودان ذاته، يتقسم يكون دول. اسمه الكلام ده كويس. Don't politicize the problem of South Sudan. Oh, you guys, message ده لكل الناس اللي بيسيسوا القضيه بتاع جنوب السودان. Want to tell people, tell the world قال ده مشكله سياسيا. سياسه شنو يا زول؟ الحاصل في جنوب السودان ده ما سياسه يا زول، دي slavery، ده بقول له استعمار. ها. So because the Dinka are your cousin, so you wanna say that this is the problem of the problem of South Sudan is not slave, it's not استعمار, it's not a slavery.